بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو پروگرام the front page آئون آهيان ليلا نثار ۽ مون سان گڏ اسٽوڊيوز ۾ موجود آهن سينيئر صحافي جي ايم جمالي صاحب. جمالي صاحب السلام عليڪم اينڊ welcome to the show. ناظرين جيئن ته سنڌ جي 16 ضلعن ۾ مڪاني چونڊن جو ٻيو مرحلو مڪمل ٿيو ۽ انهي کان بعد ۾ نتيجن جو نتيجا به جيڪي آهن آلموسٽ سامهون اچي چڪا آهن اليڪشن ڪميشن جي پاران پر هن وقت جيڪو جهيڙو هلي رهيو آهي اهو ڪنهن شيء تي هلي رهيو آهي ان کي به اسين پروگرام ۾ شامل ڪنداسين پر ان کان اڳ ۾ مڪاني چونڊن جو جيڪو ٻيو مرحلو رهيو آهي جنهن ۾ ڪنهن سياسي پارٽي کي واضح اڪثريت ڪراچي جيڪڏهن ڳالهه ڪيون ڪراچي ۽ حيدرآباد ۾ يقينن انهن جا جيڪي اوور آل اسين 16 ضلع ضلعن جي ڳالهه ڪيون ٿا جتي مڪاني چونڊن جو ٻيو مرحلو ٿيو سو اوور آل ڏسجي ته پيپلز پارٽي ميدان ماري ورتو آهي ڪراچي هجي يا حيدرآباد هجي پر ڪراچي جي جيڪڏهن اسين مخصوص طور تي ڳالهه ڪيون ته ڪراچي ۾ ڪنهن سياسي پارٽي ڪنهن پوليٽيڪل پارٽي کي واضح اڪثريت ڪونه ملي آهي ۽ هاڻي هن وقت جيڪو بحث هلي رهيو آهي اهو ڪراچي جي ميئر ٿيڻ تي ڪراچي جي ميئر شپ تي هلي رهيو آهي ته ڪراچي جو ميئر جيڪو آهي ڪهڙي پارٽي مان ٿيندو آيا پيپلز پارٽي ڇو ته ٻئي نمبر تي جيئن ته جماعت اسلامي آهي ۽ ٽئين نمبر تي پي ٽي آء آهي سو جماعت اسلامي ظاهر آ مختلف پارٽيز سان هن وقت رابطي ۾ آهي ۽ خير ڏسڻو پوندو جمالي صاحب جي سامهون به اها شيء اسين اڳيان رکنداسين انهن جو دلچسپ تجزيو به ان تي اسين وٺنداسين يا ڪا اهڙي خبر آهي انهن وٽ ته آخر ڇا ٿيڻ وڃي پيو ڪراچي جي ميئرشپ جي مطابق ته اهو ظاهر آ خبر آخر ۾ پئجي ويندي اسان کي جمالي صاحب جي تجزيي مان ۽ ٻئي طرف جيڪڏهن ڳالهه ڪيون سيٽس جي ته پيپلز پارٽي ڪراچي مان 235 يونين ڪميٽيز مان 93 سيٽس حاصل ڪيون، جماعت اسلامي 86 ۽ پي ٽي آء جي جيڪڏهن ڳالهه ڪجي ته 40 سيٽس جڏهن ته پي ٽي آء تمام گهڻو پر اعتماد نظر اچي پئي مڪاني چونڊن جي ٻئي مرحلي جي حوالي سان پي ايم ايل اين کي 7 سيٽس مليون آهن، جي يو آء 3، ٽي ايل پي 2، ايم ڪيو ايم 1 ۽ دلچسپ ڳالهه سموري هن مڪاني چونڊن جي ٻئي مرحلي ۾ اها رهي ته ايم ڪيو ايم جهڙي پارٽي بائيڪاٽ ڪري ڇڏيو اليڪشنز ۾ انهن پارٽيسپيٽ ئي ڪونه ڪيو ۽ حيدرآباد ۾ مان پيپلز پارٽي 921 سيٽس جيڪي آهن اهي حاصل ڪيون سو هاڻي جمالي صاحب جي طرف هلون ٿا جمالي صاحب پيپلز پارٽي اوور آل ڏسون ته ٻنهي ڊويزنز ۾ جيڪو آهي کٽي چڪي آهي ميدان ماري ورتو آهي پر جيڪڏهن مخصوص طور تي ڪراچي جي ڳالهه ڪيون ته ڪراچي ۾ توهان ڏسو ته ڪنهن کي ڪا اڪثريت ڪنهن به جماعت پوليٽيڪل پارٽي کي ڪونه ملي ۽ هاڻي سڄو جيڪو مسئلو آهي جهيڙو آهي بحث آهي اهو ڪراچي جي ميئر شپ تي هر پارٽي جي نظر جيڪي آهن اڳ ڀريون ان جي نظر ڪراچي جي ميئر شپ تي آهي. ڏسو پهريون ته پاڪستان پيپلز پارٽي ڇو جو واضح طور پي اڪثريتي پارٽي ثابت ٿي آهي ڪراچي ۾ تاريخ ۾ پهريون ڀيرو جي حيدرآباد ۾ توهان کي ياد هوندو ته پهريون انهن جو ميئر رهي چڪو آهي ۽ مخدوم رفيق الزمان هوندو هو انهن جو ميئر جنرل پرويز مشرف جڏهن اهي بلدياتي اليڪشن ڪرايا پر ڪراچي ۾ ڪڏهن به پاڪستان پيپلز پارٽي کي ايتري موٽ نه ملي آهي جيتري موٽ هن ڀيري ملي آهي ان جا منهنجي نظر ۾ ٻه ريزنز آهن هڪ ته ظاهر آهي ان ۾ ڪو شڪ ناهي ته پاڪستان پيپلز پارٽي هن دفعي ڪراچي ۾ ڊولپمينٽ تي ڪافي توجهه ڏني هئي ۽ توهان مختلف جڳهن جا روڊ رستا، فلاء اوورز، انڊر پاسز ڏسو، ٽراما سينٽر ڏسو، N I C V T ڏسو، ايس I U ٽي ڏسو، مان سمجهان ٿو ته تمام گهڻو ڪم هن دفعي پاڪستان پيپلز پارٽي ڪيو، نيون نيون بسيون جيڪو آهي جيڪي يقينن ترقي يافته ملڪن ۾ هلنديون آهن اهي هاڻي ڪراچي جي مختلف روٽس تي هلي رهيون آهن، انهن جي تعداد گهٽ ضرور آهي پر بهرحال اهي هلي رهيون آهن. هاڻي ٻيو جيڪو ان جو ريزن آهي ظاهر آهي ايم ڪيو ايم ڪيو هو بائيڪاٽ. جي جمالي صاحب ايم ڪيو ايم جڏهن بائيڪاٽ ڪيو ته ان جو الٽيميٽلي فائدو جيڪو آهي ڪجهه علائقن ۾ ظاهر آهي پاڪستان پيپلز پارٽي کي به پهتو پر جيڪو انهن جو سڀ کان وڏو فائدو پهتو اهو جماعت اسلامي ۽ پي ٽي آء کي پهتو ۽ جيڪڏهن ايم ڪيو ايم ميدان ۾ هجي ها ته يقينن جيڪي اڄ جماعت اسلامي کي 86 سيٽون مليون آهن ۽ پي ٽي آء کي 40 سيٽون مليون آهن ته ان جي بائيفرڪيشن ضرور ٿئي ها پر هنن پنهنجي لاء بهتر سمجهيو هوندو جو هنن بائيڪاٽ ڪيو ۽ اسان جي نظر ۾ نه بائيڪاٽ ڪرڻ جيڪو آهي ڪڏهن به ڪڏهن سٺو موو ان کي نٿو چئي سگهجي پوليٽيڪلي ۽ ايم ڪيو ايم کي اهو سوچڻ گهرجي ها ته ان جا 4 سال تائين هاڻي انهن کي اثرات ڀڳتڻا پوندا ۽ اها ايم ڪيو ايم جنهن جو ڊپينڊنٽ جيڪو آهي لوڪل گورنمينٽ اليڪشنس تي هوندو آهي جڏهن به توهان ڏسو ته ايم ڪيو ايم ڪنهن زماني ۾ 88 کان اڳ ۾ ته ميئر جيڪو آهي اهو جماعت اسلامي جو رهيو ان کان پوء وري مشرف جي دور ۾ ان وقت به ايم ڪيو ايم بائيڪاٽ ڪيو هو جو جماعت اسلامي جو ميئر نعمت الله خان ٿي ويو هيو پر هن دفعي مان سمجهان ٿو ته انهن اهو بائيڪاٽ ڪري غلطي ڪئي آهي ۽ ظاهر آهي انهن جي بائيڪاٽ کان الٽيميٽلي بهرحال انهن ٽنهي جماعتن کي فائدو ٿيو جيڪو اصل ڳالهه آهي ته تحريڪ انصاف توهان کي ياد هوندو ته اسان چوندا هئاسين ته هي هڪڙي هاڻي سوشل ميڊيا جي پارٽي بڻجي وئي آهي ۽ رڳو هي سوشل ميڊيا تي مختلف ڪمپنين کي ڪروڙين ڊالرز ڏئي جيڪو آهي پنهنجي ڪيمپين هلائيندي آهي ۽ هي سوشل ميڊيا تي ئي زنده آهي اهو توهان کي هن اليڪشن ۾ واضح ثابت ٿي ويو ته پي ٽي آء جنهن وٽ 14 ايم اين ايز جون سيٽون آهن هن شهر جون، 32 جيڪو آهي ان وٽ ايم پي ايز جون سيٽون آهن ۽ ان جماعت جو اهو حال ٿيو آهي جو وڏي مشڪلن سان ايم ڪيو ايم جي بائيڪاٽ جي باوجود به هو رڳو 40 سيٽون به مشڪل سان کڻي سگهي آهي ۽ ان ۾ توهان ڏسو ته جيڪڏهن فردوس شميم نقوي تي جيڪو آهي ايف I R به ٿي وئي آهي ۽ ڪهڙي طريقي سان هو بيلٽ باڪس جيڪو آهي کلي عام جنهن کي چوندا نه سرعام، هي هميشه ڌانڌلي جو الزام ٻين تي لڳائيندا آهن پر هن دفعي توهان کي اڪثر فوٽيج جيڪو آهي جيڪڏهن ڌانڌلي جون مليون ته اهي يا تحريڪ انصاف جون مليون يا جماعت اسلامي جون مليون، هڪ جڳهه تي پيپلز پارٽي جون به ضرور مليون آهن پر پاڪستان جي تاريخ جو جڏهن اسان جائزو وٺندا آهيون ته 1977 جي اليڪشن کان وٺي ۽ اڄ تائين جي اليڪشن ۾ ڪو اهڙو اليڪشن نه آيو آهي جنهن ۾ ڌانڌلي جا الزام نه لڳا هجن. توهان ڀٽي صاحب جي اليڪشن کي ڏسو ته ان کان پوء ظاهر آهي هڪڙي وڏي موومينٽ شروع ٿي ڀٽي صاحب جي خلاف 1977 جي اليڪشن کان پوء. اهڙي طريقي سان وري ان کان پوء وري 88 جي اليڪشن ڏسو توهان، 90 جي ڏسو، 93 جي ڏسو، 96 جي ڏسو، 2001 جي ڏسو، جيڪي وڻي توهان اليڪشن ڏسو توهان کي مختلف جماعتون ڌانڌلي جا الزام لڳائيندي نظر اينديون آهن. گرائونڊ ريئلٽي اها آهي ته جماعت اسلامي کي هن دفعي جيڪي اڪثريت ملي آهي ان ۾ وڏو رول مان سمجهان ٿو ايم ڪيو ايم جي بائيڪاٽ جو آهي. جيڪڏهن ايم ڪيو ايم بائيڪاٽ نه ڪري ها ته مان نٿو سمجهان ته جماعت اسلامي 86 سيٽون ان شهر مان کڻي سگهي ها. ته پوء ڇا جنهن نمبر تي جماعت اسلامي آهي ان نمبر تي ايم ڪيو ايم اچي ها جيڪڏهن هو پارٽيسپيٽ ڪن ٿا انهن جو ته ووٽ بينڪ تي آلريڊي ڪافي امپيڪٽ پيل هو نه منفي. منهنجي پنهنجي راء جي مطابق ته جيڪڏهن ايم ڪيو ايم هجي ها ان اليڪشن ۾ ته at least second largest party ان شهر جي ضرور هجي ها ۽ جماعت اسلامي ٽيون نمبر هجي ها ۽ پي ٽي آئي شايد جيڪو آهي اهو چوٿين نمبر تي به تمام گهٽ سيٽن سان گڏ هجي ها. ڇو جو اهي حلقا اهڙا هئا جتي پيپلز پارٽي جا جيڪي اميدوار هئا اهي سمجهو ته ٽيمپرري جيڪي هو انهن کي پاڻ کي به ذهني طور تي خبر هئي ته انهن حلقن مان انهن جي لاء کٽڻ مشڪل آهي ته جنهن وقت ۾ اهي فارم ڀريا ويا ظاهر آهي سال ڏيڍ سال کان اليڪشن مستقل بنيادن تي ملتوي ٿي رهيا هئا ته اهي جيڪي ڪينڊيڊيٽ هئا اهي ايترا مضبوط ڪانه هيا انهن علائقن ۾ جنهن جي ڪري پيپلز پارٽي انهن علائقن ۾ شڪست کاڌي آهي پي ٽي آء جي ڪجهه ماڻهن کان به ۽ جماعت اسلامي جي ماڻهن کان به. پيپلز پارٽي جا ڏسو ٽي جيڪي ڊسٽرڪٽس آهن اهي تمام ڪليئر آهن جنهن ۾ ڊسٽرڪٽ ڪيماڙي آهي، ڊسٽرڪٽ ملير آهي، ڊسٽرڪٽ ويسٽ آهي. ويسٽ جي ڪجهه جڳهن تي ضرور انهن جي ڪامپيٽيشن آهي پاڻ ۾. اهڙي طريقي سان ڊسٽرڪٽ سائوٿ آهي جنهن ۾ پيپلز پارٽي ۽ انهن جي ان ڪينڊيڊيٽ کي به هرايو جيڪي لاء پي ٽي آء اعلان ڪري ڇڏيو هو ته اهو اسان جو ميئر ڪراچي هوندو يعني خرم شير زمان. هاڻي مسئلو اهو ته جنهن سڀ کان وڌيڪ مان سمجهان ٿو ته ڌانڌلي جا الزام لڳايا يعني جماعت اسلامي ۽ پي ٽي آء جيڪي ويڊيوز آيون آهن جيڪڏهن توهان انهن جو جائزو وٺندا ته اهي توهان کي پي ٽي آء جون وڌيڪ مليون آهن جماعت اسلامي جون مليون آهن ڪنهن هڪ جڳهه تي يا ٻه جڳهن تي ضرور پيپلز پارٽي وارن به ان قسم جي ڪوشش ڪئي آهي. سي سي ٽي وي ڪيمراز به هٽائڻ جا جيڪي آهن خبرون سامهون آيون آهن جمالي صاحب. ڏسو توهان کي کلي عام مان سمجهان ٿو ته دهشت زده ماحول ڪريئيٽ ڪرڻ ۾ جيڪو هنن جو رابستان ايم پي اي هيو گلشن حديد جي علائقي ۾ توهان ڏسو ته ان ڪنهن کلي عام جيڪو آهي بدمعاشي ڪئي جنهن جي ويڊيو موجود آهي اهڙي طريقي سان ڪجهه حلقن ۾ جماعت اسلامي مڪمل طور تي مان سمجهان ٿو ته اليڪشن ڪميشن جي عملي سان گڏ ٿي ڪري ۽ پنهنجي ڌانڌلي ڪئي ۽ اتي انهن پنهنجا مان سمجهان ٿو جيڪي رٽرننگ آفيسرز هئا انهن جي به ان کي پشت پناهي جيڪي ويڊيوز جي صورت ۾ نظر اچي رهي آهي محسوس ٿي رهيو آهي ته ڪجهه اليڪشن ڪميشن جا ماڻهو بهرحال جماعت اسلامي هن پاڪستان جي هڪڙي حقيقت آهي ان ۾ ڪو شڪ ڪانهي پر 86 کان اڳ ۾ جيڪڏهن اسان ڏسون ته هن شهر ۾ ظاهر آهي جماعت اسلامي جو وڏو ووٽ بينڪ هو پر ايم ڪيو ايم جي قيام کان پوء اهو جيڪو ان جو ووٽ بينڪ هو اهو بتدريج گهٽ ٿي ويو ۽ 88 جي اليڪشن ۾ انهن جو هن شهر مان صفايو ٿي ويو. اهڙي طريقي سان وري 90 جو اليڪشن هجي، 93 جو هجي، 97 جو هجي، ڪهڙو به اليڪشن توهان ڏسو ته جماعت اسلامي کي بهرحال هن شهر مان موٽ ڪانه ملي. هي وري مشرف جو جيڪو بلدياتي اليڪشن هو اهو ڇو جو ايم ڪيو ايم بائيڪاٽ ڪيو ته ان جا بينيفشري ٿيا. اهڙي طريقي سان وري هن اليڪشن ۾ به بينيفشري ٿيا. پر هن ڀيري به جماعت اسلامي ڏاڍي تڳڙي ڪيمپين هلائي، تڳڙي پوليٽيڪل ڪيمپين هلائيندي حافظ نعيم توهان کي نظر نه آيا؟ ڏسو ڪيمپين جيڪو آهي هلائڻ هڪڙي عليحده ڳالهه هوندي آهي ۽ عوام ۾ رهي ڪري ووٽ حاصل ڪرڻ هڪڙي عليحده ڳالهه هوندي آهي ته ڪيمپين ته پي ٽي آء به هلائي آهي هو ته هر وقت ٽوئٽر تي توهان ڏسو ته توهان کي پي ٽي آء جي ڪيمپين سڀ کان وڌيڪ لڳندي. ڀاري شڪست جو سامهون ڪرڻو پيو هو ڪافي ڪينڊيڊيٽس مان ايڪسپيڪٽ بيسيڪلي هاڻي عوام جو رجحان جيڪو آهي مان جيڪو محسوس ڪري رهيو آهيان ته اهو تبديل ٿي رهيو آهي عوام جيڪو آهي ڏسي رهيو آهي ته ڪهڙي پارٽي جيڪو آهي اهو ڪيترو ڪم ڪري رهي آهي ته ظاهر آهي جماعت اسلامي جو ته اهڙو ڪو ميجر سرڪار سان ڪو واسطو به ڪانه هو جو اسان چئون ته انهن ڪو ڪم نه ڪيو. پر تحريڪ انصاف وٽ بهرحال پوڻا چار سال جي وفاقي حڪومت هئي، سنڌ ۾ گورنر انهن جو هو، سنڌ جا ٽي وفاقي وزير انهن جا هئا، سنڌ ۾ جيڪو آهي هو چاهين ها ته سنڌ کي ته اونئن به جيڪو آهي هو پاڻ اون ڪانه ڪندا آهن ڪڏهن به، پر جيڪڏهن هو چاهين ها ته سنڌ جي گادي جي هنڌ شهر ڪراچي ۾ جنهن جي لاء انهن 1100 ارب جو پيڪيج انائونس ڪيو هيو ۽ جهڙي طريقي سان انهن 1100 ارب روپيا ڪراچي جي ماڻهن کي ڏنا اهڙي طريقي سان ڪراچي جي ماڻهن به انهن کي انهي حساب سان ووٽ به ڏنا. مان سمجهان ٿو ته عوام جيڪو آهي اهو چوندا نه دعويٰ ڪندا ته اسان ٻه تهائي اڪثريت کان کٽنداسين پر ڪراچي جي عوام مان سمجهان ٿو انهن کي ٽي تهائي اڪثريت سان رجيڪٽ ڪري ڇڏيو ۽ ڪراچي کان جيڪڏهن اسان اڳتي نڪرون ته حيدرآباد ۾ ته مڪمل سمجهو ته انهن جو صفايو ٿي ويو. جيڪي هو وڏو دعوو ڪندا حالانڪه اسان کي اميد هئي ته شايد حيدرآباد مان به ايم ڪيو ايم جي بائيڪاٽ جي ڪري جماعت اسلامي ۽ حيدرآباد مان پي ٽي آء کي 101 سيٽس جي ڪاميابي ملي ووٽ وڌيڪ ملندي پر اهي ڪونسلرز جو ۽ انهن گيپ الاهي هو 921 پيپلز پارٽي ۽ پي ٽي آء 101 گهڻو هو آهي ۽ هميشه ڏسو ته جڏهن به اليڪشن ٿيندي آهي ته جيڪي مخالف پارٽيون جيڪي به هونديون آهن اهي به کٽنديون ته آهن نه ائين ته نه اهڙي طريقي سان ته ڏسو نه ميهڙ ۾ جيڪو آهي لياقت جتوئي جيڪڏهن عوام ۾ هيو ته ميهڙ جيڪو آهي اهو سوئپ ڪري ويو حالانڪه اتان جا وزير موجود آهن اتان جا M N As Peoples Party جا موجود آهن پر لوڪل گورنمينٽ اليڪشنز ۾ هو کٽي ويا اهڙي طريقي سان تان جيڪڏهن بدين جو مثال وٺو ته ذوالفقار مرزا صاحب به اتان تقريبن فارغ ٿي ويو ٻه يوسيون رڳو کڻي سگهيو آهي اسان جو چوڻ جو مقصد اهو ته جڏهن به اليڪشن ٿيندي آهي ته هڪ اڪثريتي پارٽي هوندي آهي پر ٻي اقليتي پارٽي به ته هوندي آهي نه ته جيڪڏهن ڪجهه سيٽون پي ٽي آء کنئي آهي ڇو جو اتي ماڻهن وٽ هاڻي آپشن ڪانه بچو جيڪو پيپلز پارٽي مخالف ووٽر هوندو ڪنهن نه ڪنهن کي ته ووٽ ڏيندو نه هاڻي ان وٽ آپشن ئي ٻه هيا يا هو پي ٽي آء کي ووٽ ڏي ها يا جماعت اسلامي کي ڏي ها يا ٻهراڙين جي اسان ڳالهه ڪيون ته هو جي ڊي اي کي ووٽ ڏي ها ته اهڙي طريقي سان هنن به مختلف جڳهن تان سيٽون کنيون آهن. جي ڊي اي به خاص ايترو اڀرندي ڪونه نظر آئي. پوء جمالي صاحب هاڻي جيڪو سمورو بحث آهي جيڪڏهن خاص ڪري ڪراچي جي ڳالهه ڪيون ۽ هي جيڪي جماعتون اڳڀريون رهيون آهن ان اليڪشنز جي دوران ته هاڻي ميئرشپ ڪراچي ۾ جيڪو آهي ڪنهن جي ٿيندي؟ ڏسو جيڪڏهن اصولي ڳالهه ڪيون ته اسان ظاهر آهي پيپلز پارٽي لارجسٽ اڪثريتي پارٽي آهي اصولي طور تي ته ان کي ملڻ گهرجي. پر جيڪڏهن پي ٽي آء ۽ جماعت اسلامي درميان اتحاد ٿو ٿئي ته يقينن ميئر جماعت اسلامي جو هوندو ۽ مون کي ته ٿورو شڪ اهو به آهي ته جيڪڏهن پيپلز پارٽي ۽ جماعت اسلامي جي درميان به اتحاد ٿئي ٿو ته به ميئر جيڪو آهي جماعت اسلامي جو ئي ٿيندو. هاڻي جيڪڏهن پيپلز پارٽي مختلف ٻين جيڪي آزاد آهن مسلم ليگ نون جا آهن انهن سڀني کي به ملائي ڪري اسان سمارٽلي ڪارڊ ڪنهن کي کيڏڻو پوندو جماعت اسلامي، پي ٽي آء يا پيپلز پارٽي؟ ڏسو ٽيڪنيڪلي جيڪو آهي جماعت اسلامي کي فائدو آهي ٻنهي صورتن ۾ چاهي پيپلز پارٽي سان اتحاد ٿئي چاهي پي ٽي آء سان اتحاد ٿئي هاڻي اها پيپلز پارٽي جي ذهانت هوندي ته مون کي ليگلي اليڪشن ڪميشن جي بلدياتي اليڪشن جي حوالي سان رولز جي خبر ناهي ته ڇا جماعت اسلامي يا پي ٽي آء جا ميمبر جيڪي پنهنجي راء پيپلز پارٽي جي حق ۾ ڏيڻ چاهين ته ان جي ڇا پوزيشن رهندي، بلدياتي اليڪشنز جي حوالي سان منهنجو ايترو ڪم ناهي ٿيل جو مون کي اليڪشن ڪميشن جي ان رولز جي باري ۾ خبر هجي ڇو جو توهان ڏٺو ته قومي ۽ صوبائي اسيمبلي جا رولز ڪليئر آهن ته توهان پنهنجي پارٽي وفاداري تبديل نٿا ڪري سگهو. بلدياتي اليڪشنز جي باري ۾ ڇو جو مون وٽ ايڪيوريٽ ناهي ڪجهه دوستن جو خيال آهي ته وفاداري تبديل ٿي سگهي ٿي ۽ جيڪڏهن وفاداري تبديل ٿي سگهي ٿي ته پوء تمام سولو ڪم آهي پيپلز پارٽي جي لاء ته پي ٽي آء جا جيڪي به منتخب ٿيا آهن مان سمجهان ٿو ته ان مان اڪثريت جيڪو آهي ڪوشش ڪندي ته انهن جو لاڙو پاڪستان پيپلز پارٽي ڏانهن وڃي. وفاداري تبديل ٿي سگهي ٿي ان کي ٿورو اڃا ايڪسپلين ڪجو جمالي صاحب مان به سمجهڻ چاهيان ٿي ۽ ڏسندڙ به سمجهڻ چاهين ٿا ڏاڍي دلچسپ ڳالهه جيڪو آهي لڳي رهي آهي ته اسان چونداسين توهان وڌيڪ ان تي ٿوري روشني وجهو ته اسان کي ڳالهه سمجهه ڏسو هاڻي هنن جا 40 يو سي جا جيڪي آهن اهي ميمبرز آهن پي ٽي آء جا جيڪي چيئرمين منتخب ٿيا آهن جي جيڪڏهن ان چيئرمين مان رڳو 8 جيڪي آهن اهي پنهنجي وفاداري تبديل ڪري ۽ پيپلز پارٽي ۾ کي ووٽ ڏين ان ڏينهن جنهن ڏينهن اهو ناظم جي اليڪشن ٿئي ته ظاهر آهي پيپلز پارٽي جو ميئر جيڪو آهي ڪامياب ٿي ويندو. پوء ته پي ٽي آء کي ڪافي نقصان پوندو نه جيڪڏهن ائين ٿئي به اٿو. ڏسو جيڪي بلدياتي بلدياتي اليڪشنز هوندا آهن نه انهن جي معروضي جيڪي حالات هوندا آهن اهي ڊفرنٽ هوندا آهن بنسبت قومي ۽ صوبائي اسيمبلي جي انتهائي لوڪل سطح جا اهي اليڪشنز هوندا آهن ۽ هر يو سي جو جيڪو چيئرمين هوندو آهي ان جي اها ڪوشش هوندي آهي ته هاڻي هو منتخب ٿيو آهي ته پنهنجي حلقي ۾ ڪجهه ڪم ڪرائي سگهي هاڻي ڪم انهي صورت ۾ ٿي سگهي ٿو جنهن جي ظاهر آهي سنڌ گورنمينٽ آهي پهرين پرائرٽي. سيڪنڊ پرائرٽي ظاهر آهي اها ئي هوندي ته جيڪو ميئر ٿئي. جيڪڏهن پي ٽي آء جا اهي ميمبر جيڪڏهن سپوز اپوزيشن ۾ وڃي ويهن ٿا ته ظاهر آهي جنهن حلقي مان به هو منتخب ٿي آيا آهن ان حلقي ۾ هو پنهنجي ڪا ڊولپمينٽ کي ميرٽ جي بنياد تي ته ڪانه ڪرائي سگهندا نه. هتي ته ڊولپمينٽ به ظاهر آهي پوليٽيڪلي ٿيندي آهي. ٺيڪ آهي. ته مان سمجهان ٿو ته پي ٽي آء ۾ ڪافي تعداد ۾ اهڙا ماڻهو جيڪي چيئرمين منتخب ٿيا آهن انهن جي اها سوچ آهي ته انهن کي پيپلز پارٽي ڏانهن وڃڻ گهرجي. پر ڇو جو مون کي هن وقت تائين قانون جي باري ۾ اها ڄاڻ ڪانهي ته اليڪشن ڪميشن آف پاڪستان جو جيڪو رولز جيڪو آهي ڇا ٿو چئي ته آيا بلدياتي اليڪشن ۾ به اهو ئي رول جيڪو قومي صوبائي اسيمبلي ۾ آهي اپلائي ٿئي ٿو يا نٿو ٿئي. جيڪڏهن اهو رول اپلائي نٿو ٿئي ته پوء مان سمجهان ٿو ته هي ڪافي تعداد ۾ الٽيميٽلي توهان کي اتحاد پيپلز پارٽي ۽ جماعت اسلامي ۾ ٿيندي نظر اچي پيو نه ائين چونداسين. هڪ سيٽ بيڪ ايندو ته رڳو پيپلز پارٽي به پنهنجي مرضي سان مان نٿو سمجهان ته ڪراچي جهڙي شهر جو ميئر لڳائي سگهي ٿي ته اس ۾ ان ۾ به جيڪو آهي طاقتور ڌرين جو رضامندي لازمي هوندي. اڇا. ان کان بغير اهو ڪم ڏاڍو ڏکيو آهي. ڇو جو پيپلز پارٽي ظاهر آهي ڪراچي کان علاوه ته باقي سڄي سنڌ ۾ پنهنجا ميئر مقرر ڪرڻ ۾ هاڻي ڪامياب ٿي چڪي آهي. ڳالهه ڇو جو اليڪشن ڪمپليٽ ٿي وئي آهي هاڻي سواء ڪراچي جي اصولي طور تي ته ظاهر آهي انهن جي اڪثريت ته ٿيڻ گهرجي. پر ڪراچي ڇو جو ملٽي نيشنل شهر آهي. ڪراچي ۾ مختلف جماعتن جا اسٽيڪس آهن، ڪراچي ۾ مختلف زبانون ڳالهائيندڙ ماڻهو آباد آهن ته منهنجي جيڪڏهن ذاتي راء اها ئي آهي ته جماعت اسلامي کي هن دفعي جيڪو آهي اهو ڪافي فائدو ٿي ويندو. ميئر ٿيندو جماعت اسلامي جو؟ منهنجي پنهنجي جيڪو آهي راء جي مطابق ته انهن سان ڪجهه ڌرين جو سافٽ ڪارنر آهي. اڇا مان پوء اتحاد ڪنهن ۾ ٿيندو؟ اتحاد پيپلز پارٽي ۽ جماعت اسلامي ۾؟ پيپلز پارٽي ۽ جماعت اسلامي جو اتحاد جا چانس وڌيڪ آهن بنسبت پي ٽي آء ۽ جماعت اسلامي. هاڻي اهو ڏسڻو آهي ته پيپلز پارٽي ناظم تي زور ڏئي رهي آهي يا ناظم کان ميئر کان يعني ڪي وڊرا ٿئي ٿي. جيڪڏهن وڊرا ٿئي ٿي ته پوء ته ڪو مسئلو ئي ڪانهي پوء ته سڌو سڌو جماعت اسلامي جو ناظم ٿي ويندو ۽ هنن جو نائب ناظم ٿي ويندو ميئر ڊپٽي ميئر جنهن کي اسان چئجي. ۽ منهنجي جيڪي پنهنجي اطلاع آهي اها به اها ئي آهي ته ڪافي حد تائين انهن جي درميان معاملا طئي ٿي ويا آهن. پيپلز پارٽي ۽ جماعت اسلامي جي هاڻي رڳو ضد جيڪو آهي اهو بس اهو ئي آهي ته هو چوندا هي جماعت اسلامي وارو ڊپٽي ميئر ٿئي هو چوندا اسان جو ميئر ٿئي ۽ پوء ڇا ڪنوينس ڪرڻ جي لاء هي سياسي پارٽيز جمالي صاحب هڪ ٻئي کي ڪهڙو چاڪليٽ پيش ڪري سگهن ٿيون؟ ڏسو جماعت اسلامي وٽ هن دفعي وڏو ايڊوانٽيج آهي. مان اهو ئي چيو ته ايم ڪيو ايم جي بائيڪاٽ سان انهن کي تمام گهڻو فائدو رسيو آهي ۽ جماعت اسلامي ڏسو نه هي سال جيڪو آهي مرڪزي اليڪشن جو به سال آهي نه جيڪڏهن هي 6 مهينن 7 مهينن ۾ جماعت اسلامي ڪجهه اهڙا اقدام کڻي ٿي وٺي ميئر جي حيثيت سان جيڪي هن کي پيپلز پارٽي بيڪ اپ ڏي ته مان سمجهان ٿو ته جيڪي ايندڙ عام چونڊون آهن ان ۾ جماعت اسلامي کي وڏو فائدو ٿي سگهي ٿو ته جماعت اسلامي ظاهر آهي پنهنجو وڏو فائدو ڏسندي بنسبت ڪي جيڪڏهن هي پي ٽي آء سان اتحاد ڪري به ڇڏن ته الٽيميٽلي سنڌ گورنمينٽ جيڪا آهي پاڪستان پيپلز پارٽي جي آهي ته هنن جو روئڻ ڳائڻ وري جاري رهندو ته اسان کي هي فنڊ نه مليا اسان جا ترقياتي ڪم نٿا ٿين اسان کي جيڪو آهي ايڊمنسٽريشن مرضي نٿي ملي اهي سلسلا پوء هلندا رهندا. سو ڪافي سوچي سمجهي فيصلو وٺڻو پوندو جماعت اسلامي کي به ڪافي سوچڻو پوندو اتحاد ٿيندي توهان کي نظر جماعت اسلامي ۽ پيپلز پارٽي جو به اهو خيال آهي ته جيڪڏهن جماعت اسلامي جي ڪينڊيڊيٽ کي ناظم ميئر يعني ڪي ڪيو به وڃي ته پيپلز پارٽي کي بهرحال نقصان ڪانهي پيپلز پارٽي کي ٿورو وڏي دل جو مظاهرو ڪرڻو پوندو ۽ فيوچر ڇو جو اصل جيڪي اليڪشن آهي عام چونڊون آهن تمام جماعتن جو فوڪس جيڪو آهي بهرحال عام چونڊون آهي ته ان ڪري مان سمجهان ٿو ته گهڻي حد تائين پيپلز پارٽي ۽ جماعت اسلامي درميان ڪنهن حد تائين جيڪي آهن اهي معاملا جمالي صاحب عام چونڊن جي ڳالهه توهان ڇيڙي ئي ڇڏي آهي ته توهان کي عام چونڊون ڇا اپريل جي مهيني ۾ ٿيندي نظر اچن ٿيون؟ اسين جيڪڏهن ڳالهه ڪيون پاڪستان تحريڪ انصاف جي چيئرمين عمران خان جي ته هو چون ٿا ته اپريل تائين جيڪو آهي عام چونڊون ٿي سگهن ٿيون. اهڙي سچويشن توهان جي نظر ۾ آهي؟ عمران خان جي خوش فهمي آهي، خام خيالي آهي. ٻيو هي وڏي ڊولپمينٽ ٿي آهي، پنجاب اسيمبلي ٽٽي وئي، پرويز چوڌري پرويز جو جيڪو آهي اعتماد جو ووٽ به اچي ويو، هي سچويشن ڪيڏانهن وڃي پئي؟ هي هڪڙو سمپل آهي ته پنجاب ۾ ڇو جو اسيمبلي ٽوڙي چڪا آهن ته ظاهر آهي اتي هنن کي مقرره مدت ۾ اليڪشن ڪرائڻي پوندي. اهڙي طريقي سان جيڪڏهن اڄ جو انهن دعويٰ ڪئي آهي ته اڄ اسان جيڪو آهي گورنر کي ايڊوائز موڪلي ڇڏنداسين، جيڪڏهن اها به اسيمبلي ٽٽي ٿي وڃي ته آئيني طور تي حڪومت پابند آهي ته مقرره مدت ۾ ان ٻن صوبن ۾ اليڪشن ڪرائي ڇڏن پر جيڪڏهن هو اهو سوچن ٿا ته عام چونڊون سڄي ملڪ ۾ ٿينديون ته اها انهن جي خوش فهمي آهي. اهو نٿو ٿي سگهي. ۽ چونڊون منهنجي آئيڊيا جي مطابق ته ان جي جيڪي ڊيڊ لائين آهي اها آهي آڪٽوبر کان پوء يا آڪٽوبر نومبر آڪٽوبر نومبر جو جيڪو آهي مهينو جيڪڏهن گريس پيريڊ جي طور تي جيڪڏهن چاهين ته هڪ اڌ شايد اڳيان پٺيان ڪري وڃن باقي ادروائز آڪٽوبر ۾ جيڪي آهن اهي اليڪشن متوقع آهن ۽ اهي پنهنجي ٽائيم تي ٿينديون چاهي هي ڪجهه به ڪن ان سان ڪوئي فرق ڪانه پوندو ۽ مان نٿو سمجهان ته هن وقت ملڪ جا جيڪي حالات آهن هن وقت ڪنهن وڏي بزنس مين جي ايل سي نه کلي رهي آهي پاڪستان ۾ ٽريڊ جو هن وقت وڏو بحران آهي پورٽ تي جيڪي شيون ڦاٿل آهن ان سان رڳو اهو نقصان ناهي ته جيتري جي توهان شي ورتي آهي اوترا توهان کي ڊالرز انهن کي پي ڪرڻا آهن پر اهو جيڪو ڊيميج لڳي رهيو آهي اهو به الٽيميٽلي توهان کي ڊالرز ۾ ئي پي ڪرڻو آهي ۽ اهو شپنگ ڪمپني کي پي ڪرڻو آهي ته يعني پاڪستان کي ٻنهي صورتن ۾ نقصان ٿي رهيو آهي ته مان سمجهان ٿو ته هن وقت جيستاڻي اسان جي اها اڪناميڪل صورتحال بهتر نه ٿيندي ۽ جيڪي اعلان ڪرده جنيوا ڪانفرنس جي مطابق پئسا سنڌ گورنمينٽ کي ملي نٿا وڃن يا سعودي عرب ۽ يو اي جيڪي اعلان ڪرده پئسا آهن اهي منهنجو اندازو آهي ته هن هفتي ۾ جيڪو آهي اهو اچڻ شروع ٿي ويندا ته جيستاڻي اسٽيبلٽي ڪانه ايندي گڏوگڏ I M F جون شرطون به ته تمام ڏکيون آهن نه جمالي صاحب بجلي تي ٽيڪس لڳائڻ جي ڳالهه. ملڪ ۾ جيڪي پئسا جڏهن ڪانهن ته عام انتخابات لا جيڪي اربين روپيا خرچ ٿيندا پوء اهي ڪٿان ايندا ته هڪڙي ڪامن سينس جي ڳالهه آهي ته جيستاڻي ڪنڊيشن نارمل ڪانه ٿيندي تيستاڻي ۽ مقرره مدت کان اڳ ۾ اليڪشن ڪرائڻ جي ڪا نيڊ به ڪانهي ته پوء هي ڇو ڪندا ۽ جيڪڏهن هنن کي اهو ئي ڪم ڪرڻو هجي ها مارچ اپريل اول ته ڏسو نه ناممڪن ڳالهه آهي جيڪي هو بيوقوفي واري ڳالهه ڪري رهيا آهن ته جيڪڏهن اسيمبلي ٽٽي به وڃي قومي اسيمبلي جي تڏهن به ان جو نمبر مارچ ۾ اپريل ۾ نٿو اچي سگهي هينئر اسان جنوري ۾ ويٺا آهيون. اڇا قومي اسيمبلي ۾ واپسي ٿي رهي آهي پي ٽي آء ميمبرز جي اهڙو ڪجهه آهي ڇو ته عمران خان پاڻ ڳالهه ڪئي ۽ چون ٿا ته هو وزيراعظم جون ننڊون جيڪي آهن حرام ڪرڻ وڃن پيا. بيسيڪلي هو وزيراعظم جي ننڊون حرام ڪرڻ جي ڳالهه ڪانه ڪري رهيو آهي اهو ته ظاهر آهي ان ٽارگيٽ ٿو ڪري شهباز شريف کي بيسيڪلي هو پاڪستان جي عوام جون ننڊون حرام ڪرڻ جون ڳالهه ڪري رهيو آهي ته مان پاڪستان کي ايترو ڊي اسٽيبلائيز ڪرڻ جي ڪوشش ڪندس مان پاڪستان جي اڪانومي ايتري ڪرائڻ جي ڪوشش ڪندس مان پاڪستان کي ايترو بدنام ڪرڻ جي ڪوشش ڪندس مان پاڪستان جي حوالي سان دنيا ۾ ايترو منفي پروپيگنڊا ڪندس جو پاڪستان جيڪو معاشي طور تي جيڪو آهي مضبوط نه ٿي سگهي، پاڪستان ۾ عوام کي رليف نه ملي سگهي ته عمران خان جو ته گيم ئي الڳ آهي نه ته هو ته ظاهر آهي جن جنهن جنهن پاڪستان دشمن قوتن ان کي فائنانس ڪئي آهي فنڊنگ ڪئي آهي اهي ان جا موٽوز حاصل ڪرڻ ٿو چاهي نه ڏسو پهريون قومي اسيمبلي جي لاء ببانگي دول چئي رهيا هئا ته اسان جا ريزگنيشن اپروو نٿا ڪيا وڃن ته هاڻي آئيني تقاضو اهو ٿو چئي ته ان لاء اسپيڪر وٽ پيش ٿيڻو پوندو آهي جي ته پوء ڇو نه ٿيا اڄ تائين اسپيڪر وٽ پيش؟ شايد هاڻي هو پنهنجي نيت ٺاهين ٿا واپس وڃڻ جي. هاڻي هو اهو نٿا چون ته اسپيڪر وٽ پيش ٿي اسان چونداسين ته جيڪو آهي ته اسان جا استعيفا منظور ڪيو. هاڻي هو اها ڳالهه ڪانه ٿا ڪن. هاڻي هو اها ڳالهه ٿا ڪن ته اسان وينداسين ۽ قومي اسيمبلي کي جوائن ڪنداسين ۽ پوء جيڪو آهي اهو جڏهن ڪيئر ٽيڪر حڪومت ٺهندي يعني آگسٽ ۾ جڏهن اها ڊزالو ٿيندي اسيمبلي ته ان وقت جيڪو آهي جڏهن ڪيئر ٽيڪر حڪومت ٺهندي ته اها اسان جي مشاورت سان ٺهندي. هاڻي ته هنن جا موٽوز چينج ٿي ويا نه. هاڻي جيترا هنن اليگيشن هن اسيمبلي تي لڳايا، جيتري هنن پنهنجو بيانيه ٺاهڻ جو ڪوشش ڪئي هن اسيمبلي جي خلاف، پوء هر بيانيه تي جيئن هن يو ٽرن ورتو آهي ان تي به سڌو سڌو يو ٽرن ورتو آهي نه. مسئلو اهو آهي ته اسان جيئن پهريون چونداسين ته هي سياسي نابالغ آهي. هي نه يا ته پوء هو ايترا پي ٽي آء ڪانفيڊنٽ آهي ته اسيمبليز ڊزالو ڪندا وڃن ۽ هنن جي اچڻ سان اقتدار ۾ واپسي سان مسئلا ڪي حل ٿي ويندا يا ته پوء هو انهن جو اهو ڪانفيڊنس آهي ڪانفيڊنٽ آهن پاڻ به. اسيمبلي ئي اهو فورم آهي جتي ملڪ جا اهي مسئلا ئي ڊسڪس ٿيندا آهن نه باقي اسيمبلي ڇا جي لاء آهي. ها پارليامينٽ از سپريم. ته هاڻي پارليامينٽ ۾ پهريون ته هن پارليامينٽ کي مڃڻ لاء تيار نه آهن نه پوء جڏهن مڃڻ لاء تيار نه آهن ته پوء واپسي ڇا جي پوء ٺيڪ آهي جڏهن اليڪشن ٿيندي پوء ته توهان کي ان جي ضرورت نه پوڻ کپي. پر مان چوندو نه هنن کي احساس ٿيندو آهي وقت گذرڻ کان پوء جيئن سائفر تي هنن وڏو هڪڙو ٻڌايو ته آمريڪا بياني آهي ان کان پوء چيون ته نه نه آمريڪا آمريڪا جيڪو آهي ڪجهه به ڪانهي پوء وري آخر ۾ اچي هڪڙي ماڻهو تي ٽڪي پيا ته اهو سڄو ڪجهه جنرل باجوا ڪيو آهي نه هاڻي انهن باجوا جي نه هجڻ سان اهو فرق ڏسي ڇڏيو نه ڪلاچي جي اليڪشن جو ته جڏهن اسٽيبلشمينٽ چاهيو ته هنن کي 14 قومي اسيمبلي جون سيٽون هن شهر مان انهن ڏياري ڇڏيون، 32 صوبائي اسيمبلي جون سيٽون ڏياري ڇڏيون ۽ جڏهن اسٽيبلشمينٽ نيوٽرل ٿي وئي ته انهن جو انجام انهن ڏسي ورتو نه. هاڻي اهو ئي هو جتي اسان پهريون به چوندا هئاسين ته هي بغير اسٽيبلشمينٽ ڇو جو هي آهي بيبي انهن جو نه ته هاڻي جنهن جو هو بيبي آهي انهن ان کي بيبي تسليم ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. ته هاڻي جڏهن انهن انڪار ڪري ڇڏيو آهي ته هي بيبي جيڪو آهي اهو پاڻ ته بانبڙا پائي هلڻ جي قابل ئي ڪانهي نه. هاڻي جڏهن هو هلڻ جي قابل ٿئي. هاڻي هي ايترو دلير ليڊر آهي ۽ مان ته حيران آهيان جيڪي هن کي سپورٽ ڪجهه ماڻهو ڪري رهيا آهن جنهن جو قول ۽ فعل 24 ڪلاڪ تائين به برقرار نٿو رهي. اهڙي ماڻهو کي ڇا پوليٽڪس ڪرڻ جي به اجازت هجڻ گهرجي؟ ڇا اهڙو ماڻهو صادق ۽ امين ٿي سگهي ٿو؟ جيڪو صبح هڪڙو بيان ٿو ڏئي وري پنهنجي بيان جي نفي شام جو هڪڙي ٻي پريس ڪانفرنس ۾ ڪري ٿو. بيسيڪلي هن کي شوق آهي ته هو هر ٿوري دير کان پوء ميڊيا تي سوشل ميڊيا تي ان رهي. هاڻي ان سوشل ميڊيا ميڊيا تي ان جيڪو رهي ٿو اها آهي ان کي اها گائيڊ لائين جيڪي هن کي انٽرنيشنل جيڪي مان سمجهان ٿو پاڪستان دشمن قوتن ڏنل آهي ان سازش جي تحت هي پاڪستان کي چاهي ٿو ته ڪنهن به طريقي سان پاڪستان ڊي اسٽيبلائيز ٿئي. هنن جو جيڪو بيانيو ڇا هو ته پاڪستان جيڪو آهي سري لنڪا بڻجڻ وارو آهي. 8 مهينن کان 9 مهينن کان هنن جو اهو بيانيو آهي. 8 9 مهينا ٿي ويا اسان هتي چوندا هئاسين ته انشاء الله ان حوالي سان جيڪا پارٽي حڪومت ۾ آهي اها ان شيء جو سامهون ڪري. هو ته پنجاب جي جيڪڏهن ڳالهه ڪيون ته هو ڪون هن وقت ته خير هو خوش ٿي رهيا آهن ته پي ٽي آء يا جي حڪومت جيڪو آهي پنجاب مان هلي وئي ته هنن کي انهن پراپرلي فيس ڇو نه ڪيو. نون ليگ جي جيڪڏهن ڳالهه ڪجي نواز شريف به رانا ثناء الله کان ڏاڍو ناراض نظر آيا. Is that so Jamali صاحب؟ توهان اهو ڏسو ته سواء هن جي ٻي ڪا پارٽي جيڪو آهي توهان کي اتي سياست ڪندي نظر آئي آهي گرائونڊ تي؟ هو ته خاموش آهن نه. ڇو جو سياست جو هڪڙو وقت هوندو آهي. اسان به اهو چوندا آهيون ته 24 ڪلاڪ سياست جو وقت نه هوندو آهي نه. سياست جو هڪڙو وقت هوندو آهي. ڪا اليڪشن ٿئي ٿي توهان سياست ڪيو. ۽ نون ليگ جي ته سياسي ليڊرشپ به لنڊن ۾ ئي آهي سموري. ڪٿي جي هاڻي چونڊون ٿين ٿيون يا توهان کي ڪو جلسو ڪرڻو آهي ته توهان ڀلي سياست ڪيو. سياست تي ته پابندي ناهي نه آئين پاڪستان اجازت ٿو ڏي هر ماڻهو کي ته پنهنجي مرضي جي سياست ڪري پر آئين پاڪستان اها اجازت نٿو ڏي ته توهان هن پاڪستان جي اڪانومي کي تباهه برباد ڪرڻ لاء مستقل اهڙو پروپيگنڊا ڪيو جنهن سان پاڪستان ۾ انويسٽمينٽ رڪجي وڃي. جنهن سان پاڪستان جي ۾ ڊي اسٽيبلائيشن جو تاثر پيدا ٿئي. جيڪو هنن ڪيو آهي اهو اهو ڪم ڪيو آهي ته هڪڙو تاثر پيدا ڪيو انٽرنيشنل سطح تي ته پاڪستان خدا نخواسته ڊيفالٽ ڪري رهيو آهي. مان ته چوان ٿو ته 9 مهينن کان مستقل جيڪو آهي ان قسم جو پروپيگنڊا ڪري رهيا آهن. ڇا 9 مهينن ۾ پاڪستان ڊيفالٽ جي طرف توهان کي نظر به اچي رهيو آهي؟ پاڪستان جا اهي حالات جڏهن به پوليٽيڪلي ڊي اسٽيبلائيزيشن توهان کي نظر ايندي آهي گرائونڊ ۾ ته ان قسم جا پروپيگنڊا شروع ٿي ويندا آهن ۽ جيڪي معيشت دان جيڪي وڏيون وڏيون ڳالهيون پيا ڪن ته هاڻي بس هفتي جي ڳالهه آهي ۽ 15 ڏينهن جي ڳالهه آهي مان چوندو هوس ته هي سڀ معيشت دان هي صرف پنهنجي پنهنجي واري وٺڻ جي لاء ان قسم جي معيشت جون ڳالهيون ڪندا آهن بيسيڪلي ٽيڪنيڪل هنن کي پاڻ شوڪت ترين جيڪو هن جو وزير خزانو هن کي گرائونڊ جي اها خبر نه هئي ته جيڪو آهي آلو بصر جي قيمت گهڻي آهي، اٽي جي قيمت گهڻي آهي، کنڊ جي قيمت پر گهڻي آهي اڪانومي ٿورو گهڻو ۽ ڊگمگائي ته رهي آهي نه، ٻيو I M F جون سخت شرطون آهن جمالي صاحب ته ان حساب سان تحريڪ انصاف جا جيڪي ڪجهه الزام هيا اهي درست نه هيا، فارين ايڪسچينج ريزروز به اسان جا 4 بلين ڊالرز کان ٿورا ئي مٿي هيا، ٻيو بلوم برگ جهڙيون رپورٽ سامهون ايندي نظر آيون اسان کي. ايگزيڪٽلي مان به اهو پيو چوان ته هنن ڊي اسٽيبلائيز ڪرڻ ۾ ڪا ڪسر ڪانه ڇڏي ته اهو I M F سان معاهدا ڪنهن ڪيا؟ I M F سان معاهدا انهي ته ڪيا جن جا اڄ اسان هي ڏينهن ڏسي رهيا آهيون. ۽ جنهن تي وري ويندي ويندي عمل به نه ڪري ويو ته يعني ڪي اهي سخت شرائطون اڃا وڌي ويون. يعني ڏسو جڏهن توهان ڪنهن ملڪ جي معيشت کي ڊي اسٽيبلائيز ڇو جو هنن جو ته ڪم اهو ئي هو نه ته پاڪستان جي معيشت کي تباهه ڪرڻو آهي هنن پاڪستان جو ڪو ادارو ڇڏيو آهي نه هن اليڪشن ڪميشن آف پاڪستان کي ڇڏيو نه هنن عدالتن کي ڇڏيو نه هنن فوج کي ڇڏيو هنن ڪهڙو ادارو بخشيو آهي ۽ وڏي ڳالهه اها آهي خوش قسمتي آهي مان سمجهان ٿو هن جي ماڻهن جي جو ان جي باوجود به هن جي خلاف ڪنهن اداري ايڪشن ڪانه کنيو آهي. ائين ڪا ٻي پارٽي ڪري ڏيکاري ها نه پاڪستان پيپلز پارٽي ڪري ڏيکاري ها، نون ليگ ڪري ڏيکاري ها يا ڪا ٻي پارٽي جمعيت علماء اسلام ڪري ڏيکاري ها ته پوء انهن کي خبر پئجي وڃي ها ته اسٽيبلشمينٽ انهن جو حل ڇا ٿي ڪري. هن جي ته مان سمجهان ٿو ته اڃا جيڪو ان اسٽيبلشمينٽ جي ان ڌڙي ۾ منهنجي پنهنجي راء جي مطابق اڃا تائين هن جو اهو اثر رسوخ موجود آهي جيڪي اهو چاهي رهيا آهن ته هن کي صفا جيڪو آهي عوام ۾ ختم نه ٿيڻ ڏنو وڃي ته هڪڙي ٽين ڌر جي طور تي هن کي هو زنده رکڻ چاهين ٿا ته جيئن ٻن پارٽين کي يعني پاڪستان پيپلز پارٽي کي ۽ مسلم ليگ کي جڏهن به ڪنهن بليڪ ميل ڪرڻ جي ضرورت پئي ته اهو ٽين ڌر موجود هجڻ گهرجي انهي کي هو ڊسٽرائي نٿا ڪرڻ چاهين نه ته هي ته آٽوميٽڪ ڊسٽرائي ٿي وڃي ها ته اهي طاقتون توهان ٻڌو ڪانه ته پاڻ ٻڌايون پرويز الاهي ته مون کي جيڪو آهي جنرل باجوا فون ڪئي ته جيڪو آهي تون عمران خان ڏي وڃ نه هي پاڻ ٿا چون نه اهڙي طريقي سان توهان کي ياد هوندو ته جڏهن سپريم ڪورٽ ۾ هڪڙو ڪيس رزرو ٿيو هاڻي ڏسو آئين هڪڙو لکيل ڪتاب آهي جيڪي عام ماڻهو پڙهي سگهي ٿو لائرس ته هڪڙي وڏي ڳالهه آهي نه ته انهن جو ڪم هوندو آهي ڪتاب کي پڙهڻ عام ماڻهو پڙهي سگهي ٿو جنهن ۾ ڪليئر ڪٽ آئين چئي ٿو ته پارٽي هيڊ جيڪو آهي ان جي اجازت سان ووٽ ڏبو ۽ اهو چاهي ته ڊسڪواليفائي ڪري سگهي ٿو. عام ڳالهه آهي جيڪڏهن انهن کي توهان پڙهو آئين کي ته سڌو سڌو لکيل آهي نه. پر عدالت فيصلو ڏنو نه نه پارليماني ليڊر. هاڻي ان آئين جي ڪتاب ۾ مون کي ڏيکارين ته ڪٿي لکيل آهي پارليماني ليڊر. اها اها عدليه جي تشريح آهي. اري ڀئي هتي لکيل آهي پارٽي هيڊ ۽ هتي توهان چئو ٿا پارليماني ليڊر. هاڻي اها جيڪو آهي مان ۽ جڏهن نواز شريف وارو ڪيس هو اتي پارٽي هيڊ کي ٽارگيٽ ڪيو ويو يعني نواز شريف کي نااهل قرار ڏنو ويو. نواز شريف جي پارٽي جي صدارت مسلم ليگ نون جي ورتي وئي اتي پارليماني ليڊر ڇو ڪانه چيو؟ هاڻي اها آهي تشريح جيڪي ته انهن ججن کي به ته ظاهر آهي ڪٿان ڪو فون ايندو هوندو نه جهڙي طريقي سان بقول پرويز الاهي ۽ مونس الاهي جي ته اسان کي باجوا صاحب فون ڪئي پاڻ اهڙي طريقي سان ٿي سگهي ٿو ججن کي به انهي قسم جو ڪو فون ويو هجي جنهن آئين جي تشريح تبديل ڪري ڇڏي ته هاڻي اهي اسٽيبلشمينٽ جي ڪا قوت جيڪي پاڪستان پيپلز پارٽي ۽ مسلم ليگ مسلم ليگ نون کي هن ميدان ۾ اڪيلو نٿي ڇڏڻ چاهي انهن تي پريشر ڪرڻ جي لا اها جيڪي ٽين ڌر آهي جنهن جي شڪل عمران خان جي صورت ۾ موجود آهي ان کي هو هڪ پريشر پارٽي يا پريشر گروپ جي طور تي زنده رکڻ چاهين ٿا انهي ڪري ان کي اهو هيلپنگ هينڊ فراهم ڪيو وڃي ٿو. جيڪڏهن اهو هيلپنگ هينڊ هن کي نه فراهم ڪيو وڃي ته پنجاب ۾ مان نه ٿو سمجهان جيئن توهان ڏسو نه ڪراچي ۾ ڪيتري هائپ ڪريٽ ڪيل هئي سوشل ميڊيا ۽ ميڊيا جي ٿرو ته ڄڻ ڪراچي ڪو هي سوئپ ڪرڻ وارا آهن ناظمن جا اعلان پيا ڪن ميئرن جا اعلان پيا ڪن ٺيڪ جمالي ٿيو ڇا صاحب. پبلڪ گرائونڊ جي ريئلٽي ڊفرنٽ آهي سوشل ميڊيا جي ڪري ها اسٽيبلشمينٽ جون اهي ڌرون جيڪي مان چوان ٿو اڄ به ته انهن کي زنده رکڻ چاهين ٿيون اهي مينيپوليشن ڪرڻ چاهين ٿيون ته ڪنهن طريقي سان هن کي بلڪل ڊسٽرائي نه ڪيو وڃي. ٺيڪ ۽ ان ۾ جيڪو آهي اهو ان کي فائدو ٿي رهيو آهي. ٺيڪ جمالي صاحب وڏي مهرباني ناظرين جمالي صاحب ويندي ويندي ڏاڍي انٽرسٽنگ ڳالهه ڪئي جنهن کي آئون دهرائڻ نه پئي چاهيان ته هن سموري پارٽيز جي حوالي سان سو بهرحال هن وقت جيڪي ڪشمڪش لڳي پئي آهي ۽ جمالي صاحب جي تجزيي مطابق ۽ انهن جي آبزرويشن مطابق چانسز جيڪي آهن وڌيڪ ڪراچي جي ميئرشپ جي حوالي سان ڳالهه ڪجي ته جماعت اسلامي مان ڪوئي ميئر ٿي سگهي ٿو ۽ اتحاد جيڪو آهي جماعت اسلامي ۽ پيپلز پارٽي ۾ ٿيندو انهن کي نظر اچي ٿو سو بهرحال اها به اسان کي ٿوري دير ۾ خبر پئجي ويندي ملڪي سياسي صورتحال هن وقت ٿوري جيڪڏهن چئون ته اليڪشن واري معاملن ۾ دلچسپ لڳي پئي آهي باقي بحران جي جيڪڏهن ڳالهه ڪيون ته ڪڏهن ڪهڙي اسيمبلي ٽٽي پئي ڪڏهن ڪهڙي اسيمبلي ٽٽي پئي سو بهرحال اڳتي اڳلن ڏينهن ۾ ڏسڻو پوندو ۽ ڇو ته ايندڙ ڏينهن به تمام امپورٽنٽ ٿيڻ وارا آهن هاڻي ڄاڻ جنرل اليڪشنز جو به دور ايندو سو ڏسنداسين ته ڪهڙا دلچسپ حال ڪريئيٽ ٿين ٿا ۽ ٻيو اهو به آئون آخر ۾ چوندي هلندس ان جا جيڪي منفي اثر جيڪڏهن پون ٿا ته اهي الٽيميٽلي ظاهر آهي اهو واضح آهي ته اهي عوام تي پون ٿا سو بهرحال اجازت ڏيندا پنهنجو فيڊ بيڪ ڏيڻ نه وساريندا پنهنجو تمام گهڻو خيال رکندا الله حافظ.